السلام علیکم، کیا حال ہے میݙے بھیݨیں بھرا؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ امید کریساں تساں ٹھیک ہوسو تے میݙی دلی دعا جتھاں وی رہو خوش رہو تے آباد رہو۔ جیڑھی اڄ دی ویڈیو ہے نا، اڄ دی ویڈیو وچ میں تہاکوں ݙساوݨا چاہنا کہ ہونڈی ماہی رانا، انہاں the channel وی ہے، ݙیکھو کہ انہاں لوگو تہاکوں نظر آندا پئے ہیں سائیڈ دے اتے، آندا پئے نا۔ اگر اوندا تہاکوں لوگو نظر آندا پئے نا، اوندا چینل تے ونڄو، اساں ہک چھوٹی جئی کیتی ہے مذاق۔ تے اساں لائیو دے وچ کہ رانا صاحب نے ساکوں پیسہ ݙتے نے 10,000 روپیہ، تے اساں انہاں کیتے چھوہر گھن کے ڳئے ہک، ساݙی کہ نا مذاق ہئی جو او ٻئی شادی کرݨا پئے۔ تے اے ساݙی مذاق کرݨ دا، ہک اساں مذاق کیتی ہے، تے اوندے علاوہ لوگاں کوں ہک دفعہ ہک قسم دا درس ݙیوݨ کیتے اے مذاق کیتی سے، تاکہ او اے سبق سکھن تے اڳاں اے غلطی نہ کرن۔ کجھ ݙینہہ پہلے میں ہک ویڈیو ݙٹھی ہئی، سوشل میڈیا تے ودی ہئی کہ اوندے گھر والے نے مذاق دے وچ کال کر کے آکھیا کہ میں ٻئی شادی کرݨا پیاں، تے اوندی گھر والی نے کیمرے سامݨے آ کے خودکشی کر گھدی ہئی۔ لیکن اے ہک تاں مذاق وی نہیں کرݨی چاہیدی، اوندے علاوہ کہیں دا گھر برباد وی نہیں کرݨا چاہیدا۔ تے ایں جیڑھے نا مذاق دے وچ میری سپورٹ کرݨ والے میرے پیارے وقاص بھائی، انہاں دا وی فیکسو ولاگ چینل، انہاں دا سامݨے لنک ہے، لوگو بلکہ ہیں سائیڈ تے نظر آندا کھڑا ہوسی، تساں انہاں دے چینل تے ویسو، انہاں دے چینل تے ونڄو، وزٹ کرو۔ تے اچھا، میں جیڑھی ڳالھ کرݨا پیاں، میں اپݨے موضوع دی طرف آنا۔ بھراوو، میں ایہا ہتھ ٻدھ تے گزارش کرینا تمام بھیݨ بھراویں کوں کہ کہیں دا گھر برباد نہ کیتا کرو، نہ کیتا کرو۔ تے اگر کوئی بندہ خوش رہندا پئے نا، اوکوں خوش رہوݨ ݙیو۔ تساں اوندے کم دے وچ دخل اندازی نہ کرو۔ مثال طور تہاکوں کوئی پیسہ ݙیوے کہ میں شادی کرݨا چاہنا، تساں ڈائریکٹ اوندی شادی تے پہنچ ویندے وے۔ تہاکوں کوئی بندہ مثال دے طور تے پیسہ ݙیندے کہ میں شادی کرݨا چاہنا ہوں یا اے فلان، اڳاں پچھاں کوئی قسم دے ڳالھیں کریندے نا، تساں اوندے کول فل پروف گھنو کہ کیا تیݙے گھر والے راضی ہن، کیا توں اے شادی تیݙے گھر والے کرݨ ݙیندن یا نہیں کرݨ ݙیندے۔ ہیں طریقے نال اگر فل پروف ہوسی نا تہاݙے کول، تے ول اوندے بعد تساں اوندی شادی کراؤ، ول لیکن نا ٻہوں اچھی ڳالھ ہے۔ لیکن اے ڳالھ دا کائے نہیں کہ تہاکوں کوئی پیسہ ݙیوے کہ بھئی اساں کوں چھوکری چاہیدے، اے ٻہوں ہی غلط ڳالھ ہے۔ اساں ہک مذاق کیتا ہے لوگاں کوں نا درس ݙیوݨ کیتے۔ لیکن اگر میں تہاکوں اے ڳالھ آکھݨا چاہنا کہ میں ہک ویلے ہک ویڈیو بݨیساں، اوندے بھراواں کوں آکھساں تاں ایہا میں ویڈیو بݨائی ٻیٹھاں کہ ایویں ہک ٻئے دے نال نہ کیتا کرو، اے ݙوہائیں چینل دے اتے ونڄو اور انہاں دا وزٹ کرو۔ ماشاءاللہ ٻہوں ہی، ٻہوں ہی اچھے بندے ہن تے لوگاں دی سپورٹ کریندن تے انشاءاللہ تہاݙی وی سپورٹ کریسن۔ تے وچ تلے سرائیکی بھرا ودے ہوندن جیڑھے کمنٹ والے نا، میکوں نے کال اتے بار بار ریکویسٹ کیتی ہے، واٹس ایپ نمبر تے کال کیتی نے کہ یوسف بھرا توں ہر ویڈیو بݨیندیں تے اوندے وچ توں کݙݨ دے شعر آکھݨ بھل ڳئیں، توں شعر نہیں وی آہدا یار، توں ویڈیو وچ چس نہیں وی کریندا۔ تاں میں ہیں وجہ کول ہک سرائیکی شعر گھن کے آیا کہ او آہدے، ساکوں چھوڑ ݙتے ہی کوئی مسئلہ نہیں، ساکوں چھوڑ ݙتے ہی کوئی مسئلہ نہیں، ویسوں وقت نبھا توں وسدا رہ۔ ساݙے لیکھ دے وچ جے رووݨ ہے، ساکوں روز روا توں وسدا رہ۔ ساݙی بے شک پرواہ نہ کر، اݙیسوں روز دعا توں وسدا رہ۔ تیکوں ݙیکھ کے شاکر جیندے ہاں، لاوی بخت خدا توں وسدا رہ۔ واہ واہ۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے نا، ویڈیو کوں لائک کرݨے، چینل کوں سبسکرائب کرݨے اور ملدے ہیں ہک نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔